ها چچا گوباٽا هي تنهنجي ڏهي ماني. ها ڏهي ۽ ماني ته پٽ کڻي آء پر اهو ڪلو ڪاڏي ويو آ؟ وينجهڻ ويو آ اچي ٿو. هي ڇا آهي ڇا آهي؟ اري بابا هوٽل تي ڇا جي لاء ٿا پڇڙي ڪيو؟ منهنجي هوٽل ڦٽائي ڇڏي اٿو ڪير ماڻهو ئي ڪونه ٿو اچي. اڙي اڙي هي ڇا مار پوي خدا جي ڇا اڙي. جل ته جلال تون ڪائي بلا ٽار تون. مائي سريلي ڊڄ نه مان آهيان مان. جن آهين يا ڀوت آهين يا پلاسٽڪ جو ٻوٿ آهين. ادي سريلي مان نه جن آهيان نه ڀوت آهيان نه ڪو پلاسٽڪ جو ٻوٿ آهيان. مان ته ڪمدار آهيان گهوٻاٽو ڪمدار گهوٻاٽو منهنجي اڃا حالت ڪجهه چڱي آ. مون کان وڌيڪ خراب حالت تنهنجي مڙس ڪلو جي اٿي. ڇو گهوٻاٽا، ڇا ٿيو آهي منهنجي مڙس کي؟ جلدي ٻڌاء، نه ته اهو ٻوٿ ٻلن کان چٽرائينديسانء. شل ڪا باهه لڳئي مئا، ان چشمي ۾ چچڙ چنبڙني. مون کي ڇو ٿي پٽين مائي؟ هوٽل تي ڪرڪيٽ وارن جوارين جي جوا به ته تنهنجو مڙس ٿو ڪرائي نه. اهي جواري وڙهي پيا. مون ته سو دفعا جهليو آهي پنهنجي مڙس کي ته اتي ڪرڪيٽ جي بڪي نه هلاء. پر مئو مڙي ئي نٿو. ها ها ڪرڪيٽ جا جواري آ جيڪو ڌڪ ڪسيو به ڇڪ وڃي تنهنجي مڙس کي به لڳو. اهي جواري ڪرڪيٽ وارا پيا ڪٽنس. جوارين ڪلوء جي قميص لاهي ڪلهي تي رکي قبر بڻائي ڇڏيونس. وڃان ٿي وڃان، تون به اهو پنهنجو منهن ڌو. ڪنهن معصوم ٻار جو هانء نه ڦاڙين. زڪوٽي جن جا پٽ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.